دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، غم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، مرچی ما یک انچیں سرحالے کہ آ پہ شما یک معلومداری ہم۔ ما شما بازیں جاگہاں رویں، تر ءُ تاب کنیں، بازیں انچیں ندارگ انت کہ ہا وھدے کہ چمانی دیما ظاہر باں، مردم گوستی ءِ ترانگا کپیت۔ مرچی ہم یک انچیں جاگہے، یک انچیں میتگے، حاجی مرید چوکنڈی ملیر، کہ ایشی بابت ءَ پیسرا ہم من گپ جتا، مرچی من شمارا سرجما معلومداری دیں۔ دوستاں، اے زمین ءِ سرا چوشیں چیزے نیست کہ آئی ءِ وتی زیکی مہ بیت، آئی ءِ وتی گوست ءِ زمانگے مہ بیت۔ ہر یک چیزے ءَ وتی ردوم ءِ کنڈگ گوازینان کتگ انت ءُ یک نوکیں رنگ ءُ دروشمے ءَ اتکگ ءُ سر بوتگ۔ اے ردوم ءِ موسم ءَ وتا کجام رنگ ءَ مٹینتگ؟ ایشی ہاترا زانت ءُ زانشت ءِ در بوجگی انت، تاں بلکیں کسے وتا تاں ہمے وھد ءُ موسمانی باریگا سر کت بکنت۔ اے کہ مئے نگاہانی دیما بازیں شنگ ءُ شانگیں ندارگ کپتگ انت ءُ اے گپ پک انت کہ اے اناگتی انچو نیاتکگ انت۔ ایشانی ودی بوگ راجدپتر ءِ شاہدی انت۔ اگاں چوش مہ بوتیں تہ اے زیبداریں شہر، کشک ءُ دگ، دمک ءُ در، باگ ءُ مچکدگ چہ چماں دیری اندیم بوتگ اتنت۔ مرچی ما درکپتگیں کراچی ملیر ءِ کش ءُ پہناتاں یک انچیں ہاموشیں شہرے ءِ تر ءُ تابا کہ زمانگے ءِ ڈاہ ءُ شورانی پہناتا اے شہر چہ کرن ءُ زمانگاں واب انت۔ ما مرچی کہ ہما ہند ءُ جاگہانی تر ءُ تابا درکپتگیں، آہانی گوست ءِ عکس ءُ ندارگ چہ 650 سال پیش ءِ ندارگاں گندگ بنت۔ بزاں 650 سال پیش ءِ ندارگ۔ بزاں چہ مرچیگا کساس 650 سال پیش ءِ گپ۔ اگاں مردم چہ کراچی شہر ءَ سر بگیپت، دیم پہ ملیر، کالابوڈ ءُ پدا ٹھٹہ ءِ ہمے شہدگ ءَ بگیپت، 18 کلومیٹر ءِ پند ءَ رزاق آباد ءَ چہ پیسر چپی نیمگا یک کرتکگیں کشکے در کیت۔ کمو دیما کہ روئے، ہمدا چہ کرناں وپتگیں قبر انت کہ وتی گوست ءِ کسہانی نشان ءُ چیدگ انت۔ اے زرچکیں سنگانی یک قبرستانے۔ ہدا بزانت کہ زمانگاں اے قبرستان ءِ نام چے بوتگ، بلے انوں چوکنڈی ءِ نام ءَ نامدار انت۔ لہتے پٹ ءُ پولکارانی ہیال ءُ لیکہ اش انت کہ چوکنڈی کوہنیں بندگ ءُ تعمیر ءِ یک تہرے ءِ نام انت۔ اے داب ءُ دروشم کہ ہر جاگہ بنت، آ چوکنڈی گوشگ بنت۔ لہتے ءِ گوشگ انت کہ چار کنڈ ءَ چوکنڈی گوشگ۔ نامداریں پٹ ءُ پولکار واجہ گل حسن کلمتی ءِ گوشگ ہمیش انت کہ لس مہلوک ہمے قبر ءُ قبر ءِ سرا جوڑ بوتگیں چتر ءَ چوکنڈی گوشنت ءُ گیشتر مردم ہمے قبرستانانی جند ءَ چوکنڈی اوں گوشنت۔ مردم کہ اولی رندا ادا کیت تہ آئی ءِ عقل ءُ زانش ءِ تہا حیرانی ءُ ابکہی ءِ گبارے مانشانیت۔ وہدے کہ چمانی دیما زرچکیں زیبداریں تراشتگیں سنگانی قبرانی یک جنگلے ودی بیت کہ اشانی انڈال سال ءُ کرنانی شپ ءُ روچاں گوں جاگہ نہ جاگہے ءَ ہمگرنچ انت۔ یک ابیتکیں قبرستانے۔ اے قبرانی سرا 600 ءُ نیم سالانی گرماگ، زمستان، ہور ءُ گوات ءُ گرمیں روچانی موسم چون گوستگ انت؟ مردم ءَ جیڑگ پرماہنت کہ انگت اشانی نقش ءُ نگار ہما وڑ است انت۔ ما ہم ہمے جیڑگانی تہا گوستگیں روچانی شوہازا اے قبرستان ءِ چیر ءِ ہاموشی ءِ تہا جستانی پسوانی شوہازگ ءِ جہدے کنیں۔ ادا چد ءُ پیش بازیں آرکیالوجی ءُ دمبزانتی ءِ پٹ ءُ پولکاری اتکگ ءُ اے ہاموشیں قبرانی سنگانی تہا وتی جستانی بکچہی بوتکگ۔ ہدا بزانت کہ آنی شنگ ءُ شانگیں جستاں چی پسو دست کپتگ، بلے چراہاں ہنری کزنز، ایم اے غفور، ممتاز حسین، گل حسن کلمتی ءُ کلیم لاشاری ءِ گوشگ ہمیش انت کہ اے بلوچانی قبرستان۔ گل حسن کلمتی ءِ گوشگ انت کہ کوہستان، ملیر، منگو پیر، گڈاپ ءُ اب ءِ دمگ ءِ مہلوک گوں کشت ءُ کشاری ءَ ہمگرنچ اتنت کہ اودا کلمتی، جوکیا ءُ برفت جاہمنند اتنت۔ کشت ءُ کشاری ءَ ابید آہاں مالداری اوں کتگ ات کہ چریشی ءَ آہانی مالی جاور چہ اے دگراں گہتر اتنت۔ ما اگاں راجدپتر ءِ تاکدیماں لیٹینان بکنیں تہ مارا کراچی ءِ تیابدپی دمگاں بگر تاں حب ءِ کش ءُ گوراں کہ ہما ٹک ءُ قبیلہ گندگ بنت، آ کلمتی، جوکیا ءُ برفت اتنت۔ پٹ ءُ پولکارانی گوشگ انت کہ تاں 16می کرن ءِ گڈ سرا ملیر ءِ کش ءُ کر ءِ ہند ءُ دمگاں کلمتی ءُ برفتانی زور گیش بوتگ۔ جوکیا کہ انوں وتا گوں چوکنڈی قبرستان ءَ ہمگرنچ کن انت، آ چہ کوہستان ءِ ایدگہ قبیلہ ءُ ٹکاں باز رندی زمانگ ءَ اتکگ انت ءُ ادا آباد بوتگ انت ءُ زوت اشانی میانجین ءَ اڑ ءُ کڑ بنا بوتگ۔ اے اڑ ءُ کڑانی سوب گیشتر ہمے قبرانی سر ءِ سنگ تراشی نقش ءُ نگارانی ات۔ یکے ءَ گوشت کہ منی قبرانی سرا اینچو نقش ءُ نگاریں پل انت۔ دومی ءَ گوشت کہ منی قبرانی سرا اینچو اسپ سوار ءُ زہم جنانی نقش انت۔ بائدیں آ دگہ ٹک قبیلہ مئے نشاناں وتی قبرانی سرا پر مہ کننت۔ انچو انچو جنگے رست، بزاں ہمے قبرانی سرا نشانانی پر کنگ ءِ سوب ءَ یک جنگے ودی بوت۔ گندگ ءَ یک مزنیں جیڑہ یے نہ ات، بلے ایشی مزنیں جیڑہ یے ودی کت۔ گل حسن کلمتی ءِ گوشگ انت کہ اے قبرانی سربرا کہ پل ءُ بوٹگ، نقش ءُ نگار ءُ جنی آدمانی قبرانی سرا سات ءُ زیور انچو نازرکی ءَ جوڑ کنگ بوتگ انت، ہما زمانگ ءِ دودمان، دود ءُ ربیدگ ءُ ہمک روچی زند ءِ شونداری ءَ کن انت۔ لہتے قبرانی سربرا بدھ مت ءُ جین مت ءِ نشانی ہوں نقشگ بوتگ انت۔ دراصل ءَ اے سندھ ءِ کوچگ ءِ دودمان ءِ پشکپتگیں نشانی انت۔ چیا کہ سندھ ءِ کوچگ ءَ جتا جتائیں نیکراہ ءُ مذہب بوتگ انت کہ ہمیشی ءِ سوب ءَ ہما نشانی کہ ہندی مردماں دوست بوتگ انت، آہاں وتی کرا پاریزتگ انت ءُ ایر کتگ انت ءُ وتی دود ءُ ربیدگ ءِ زیبائی ءِ گیش کنگ ءِ ہاترا گوں وتی ربیدگ ءَ ہوار گیتکگ انت ءُ ہمے نشانی وتی سچن ءُ بندیک ءُ گدوچی ءِ تہا ہوار کتگ انت۔ چوکنڈی ءِ گیشتر نقش ءُ نگار زالبولی دوچانی وڑا انت۔ گل حسن کلمتی ءِ گوشگ ات کہ منی بلک ءَ گوشتگ مئے دوچانی، ہمے دوچانی وڑا آہانی پندول ہوں انچیں دوچ بوتگ انت۔ ڈاکٹر کلیم اللہ لاشاری ءِ گوشگ ات کہ اے چوکنڈی ءِ بندات ءَ بزاں اولی فیز ءَ کہ مردگ قبر کنگ بوتگ انت، آ کلمتی بلوچ بوتگ انت۔ دومی فیز ءَ برفتاں وتی مردگ قبر کتگ انت ءُ سیمی فیز ءَ جوکیا سندھیاں۔ البتہ اگاں ما اے قبرستان ءِ مردگانی درسد ءَ بچاریں گڑا کلمتی گیشتر انت۔ اے قبرستان ءِ تہا مردین ءُ جنی آدمانی قبر جتا جتا ڈول ءُ دابے انت۔ مردینانی قبرانی سرونا یک کلا وڑیں ڈیزائنے جوڑ کنگ بوتگ ءُ چریشی ابید زہم جنی، اسپ تاچی ءُ دگہ ہمے رنگیں نقش ءُ نگار جوڑ کنگ بوتگ انت ءُ جنی آدمانی قبرانی سرا سہت ءُ زیورانی نقش ءُ نگار جوڑ کنگ بوتگ انت۔ چہ ہمے نقش ءُ نگاراں جنی آدم ءُ مردینانی قبر گوں جوانی ءَ پجارگ بنت۔ ہمے نقش ءُ نگارانی گندگ ءَ پد مردم حیران ءُ ابکہ بیت کہ آ زمانگ ءَ نقش ءُ نگار کنگ ءِ ہاترا سائنسی ازباب ءُ سامان نہ بوتگ، بلے انگت گوں پہریزکاری ءُ نازرکی ءَ اے نقش ءُ نگار جوڑ کنگ بوتگ۔ ڈاکٹر کلیم اللہ لاشاری ءِ پٹ ءُ پول ءِ ردا ہمے دروشم ءِ قبر ماں بلوچستان ءَ لسبیلہ ءُ ماں حب ءُ ماں سندھ ءَ ٹھٹہ، کینجھر جھیل ءِ کش ءُ گور، کراچی، جامشورو، دادو، حیدرآباد، مٹیاری، میرپور خاص، سانگڑ، سکھر ءُ ماں بلوچستان ءَ گوادر، ہورماڑہ ءِ قبرستان، پسنی ءُ جیونی ءَ ہوں اے نقش گندگ بنت۔ اے چوکنڈی ملک توتا قبرستان ءَ چہ کساس 100 سال پشت انت، بزاں رند انت۔ ملک توتا چوکنڈی کہ قبرستان، آئی قبرستان میمن گوٹ کراچی ءَ انت، 15 یا 16می کرن ئیگ انت۔ اے چوکنڈی کہ ایشا شما دیستگ ات، 17می کرن ئیگ انت۔ ہما زمانگا یک قبرے سرا انچو گوشنت کہ 5000 کلدار ہرچ و درچ بوتگ و گوشنت کہ اے قبرانی سنگانی جوڑ کنوک گجراتی ازمکار بوتگ انت۔ اے قبراناں چو نقش و نگار کنگا مزنیں شان و مڑائی گپے بوتگ و اے ہستومندی و تاگت ءِ نشانی بوتگ کہ ہما زمانگا 5000 یک قبرے ءِ نقش و نگار ءِ سرا ہرچ کنگ بوتگ۔ نوں اے چوکنڈی ءَ بلوچاں مردگ ءِ قبر کنگ یلہ داتگ، بلے سندھی جوکی ءَ انگا وتی مردگاں ہمدا قبر کننت۔ History maker Balochi.